أعزائي الطلاب، أهلا بكم in Lecture 7. Today inshallah we will cover the second part of Chapter 9, a deeper look at classes from our textbook C++ How to Program 9th edition. We discussed many topics in this chapter, but we still have about 6 other topics, starting by giving the dangers of returning reference or pointer to private data, and how can we assign different objects by using copy constructor, and we will discuss composition or aggregation, how can we use a class as a data member of another class. Then we will discuss the friendship, how can we give a function or a class a friendship of another class, and we will discuss this operator, this pointer. Finally, we will discuss static data members, how can we define the data members or member functions as static. As you see here, we still have about 7 sections from section 8 to section 14. We need to cover and discuss all of them today inshallah. من مميزات الأوبجكت أورينتد بروجرامينج اللي هو الداتا انكابسوليشن. If you remember, data encapsulation means each class has some properties, we call it data members, and they have behaviors, we call it member functions. And data encapsulation means it is recommended for the data members to be defined as private and for the member functions to be defined as public. And the private data members could not be accessed from outside the class. يعني only could be accessed using the member functions. يعني دايما ينصح بأن الداتا members تكون private وأنها could only be accessed using a member function. طبعا access to read زي ما شفنا get property أو access to modify عن طريق set. وأقدر أعمل validation وأنا داخل جوه member function لأي data member عندي، أقدر أعملها validation داخل member function itself. ده المعتاد عليه. لكن للأسف public member functions عندها إمكانية أن هو return reference أو pointer to private data members. Again, in member functions اللي هو could be accessed from outside the class could return a reference or a pointer to a private data member. وده إيه مشكلته؟ It's very dangerous. ليه؟ لأن أنت كده بتسمح from outside the class بأن تسمح لmember function أنه بيقدم باب خلفي للprivate data members بتاعتي أنه could be modified without validation without permission. And so using the member function we can modify the private data member. وده طبعا بيتعارض مع data encapsulation اللي احنا متفقين عليه. لو أنا عندي data member بترجع reference أو pointer أقدر استخدم الممبر فانكشن هنا كL value كassignment عن left hand side variable. يعني فانكشن هترجع لي البرايفت داتا ممبر، فبالتالي أقدر أدخل جواه أعدل فيه. تعالوا كده نوضح المشكلة مع example بسيط. زي ما انتم شايفين if you remember the time class here we have a time class زي ما اتفقنا في data members hour minutes and seconds all of them are recommended to be private. طبعا زي ما انتم شايفين أي تغيير للأور والمينت والسكندز لازم يتم من خلال public functions. يعني مثلا الممبر function set time بتعمل تغيير للأور والمينت والسكندز التلاتة مع بعض. لو عايز تعمل تغيير للأور بس you can add a function called set hour. لو عايز access to read without modifying you can add a member function called get hour. يبقى we can add get hour or set hour. يبقى ده الطبيعي بالنسبة لنا. لاحظ كده قبل ما نشرح نتكلم على returning reference to a private data member. تعالوا كده شوف الاكزامبل البسيط اللي قدامنا ده في set time. لاحظ كده هو هنا دخل استلم ثلاث قيم للاور والمينت والسكندز وغير private data members الاور بقى الاتش المينتس بقى الام اللي استلمه والسكند بقى الاس اللي هو السكندز اللي استلمه. لاحظ قبل ما بيعمل modification بيعمل validation. يعني هنا كده بيضمن ان انت لما تنادي على method او الفانكشن set time لازم الأرقام اللي تدخل للأور والمينت والسكندز لازم يحصل لها فاليديشن قبل ما يعمل موديفيكيشن. طبعا نفس الكلام ده لو أنا هعمل implementation للميثود اللي اسمها set hour. لو عايز أغير الأور بس أقدر أعمل ميثود أو function اسمها set hour. ساعتها جوه أقدر أعمل فاليديشن للأور زي ما شفنا من شوية وأقدر أغير الأور زي ما أنا عايز. لكن لو أنا set hour بعد ما عملت الفاليديشن رجعت لي reference للبرايفت داتا ممبر اللي هو الأور. وده طبعا ممكن يتم مع اي برايفت داتا ممبرز اخر. تعالوا كده نشوف بقى الشكل اللي قدامنا ده.
الست اور هنا غيرنا شكلها عشان تكون بالطريقه اللي احنا اتفقنا عليها، اللي هو تو ريتيرن ذا ريفرنس تو ا برايفت داتا ممبر. لاحظ بترجع ريفرنس فاريبل. ريفرنس يعني انذر نيم which can be used to access the data member، او طبعا بوينتر، ممكن طبعا يرجع بوينتر في الحالتين زي بعض. بص كده الامبلمنتيشن بتاع الست اور، لاحظ النسخه دي بتعمل ايه. هنا بيعمل فاليديشن للاور وبعدين بيغير قيمه الاور. بيعمل فاليديشن لازم تكون between 0 and 23، must be from 0 to 23، وبعد كده اذا كانت from 0 to 23 بيغير قيمه الاور. otherwise بيجيب exception، بيدي خطأ يظهر. What is bad here in this member function؟ الممبر function هنا عندها خطورة في ايه بقى؟ مش ان هي عملت accessing the data member to modify، لا ده ممكن يحصل بمنتهى السهولة، لكن ان هي بعد ما خلصت، بعد ما modify، انها رجعت reference. طبعا زي ما انتم شايفين again it return a reference to a private data member hour، وده معناه from any client if we call the member function bad set hour، لما ندي على member function bad set hour، هنا دي معناها رجع لنا باب خلفي من خلاله اقدر اغير ال private data member hour which is dangerous. لو انت ما عندكش returning reference او pointer to private data member، دي معناها ان انت دلوقتي متأكد ان اي حد هينادي على member function هيعمل validation before modifying the private data member. لكن لما رجعت return كده، لا انت كده في طريقة، في باب خلفي من خلاله ممكن يحصل modification لل private data member without validation. ممكن حد ينادي على member function، ياخد reference variable لل private data member ويبتدي يغير بقى من غير ما ينادي على الفانكشن ولا الستيتمنتس اللي موجوده جواها خالص. وده هيبان من خلال الاكزامبل البسيط جدا اللي هيوضح المشكله بمنتهى السهوله. تخيلوا ان انا داخل ابلكيشن، اي كلاينت هيستخدم الكلاس تايم باي كريتنج اوبجكت اوف ذا كلاس تايم تي. لاحظ كده ان ذيس ابلكيشن ذا اوبجكت تي could not access the data members private data members hour and minute and seconds. ما عندوش امكانيه ان هو يروح للاور والمينيت والسكندز يغيرهم بشكل مباشر. ده بالنسبه ده بالشكل العادي، لكن بالنسبه للشكل اللي احنا شفناه من شويه، if there are some member function which return a reference to the private data member hour، ده زي ما انتم شايفين اهو التي يقدر ينادي على باد سيت اور ويديها قيمه 20. طبعا لما ينادي على الممبر فانكشن دي هيروح يعمل فاليديشن لل 20 لانه نادى على الفانكشن. هيعرف ان الفاليو الاور هنا بين 0 and 23، فهيأكد عليها وهيغير قيمة الاور البرايفت داتا ممبر في الاوبجكت بتاعي، هيغيرها تبقى 20 وبعدين يرجع ريفرنس ليها. انت هنا استلمت ريفرنس اسمه اور ريفرنس، ريفرنس تو ذا برايفت داتا ممبر. انت استلمته من الاوبجكت، استلمته هنا معناه خدت باب خلفي. طبعا اور ريفرنس هنا دلوقتي تقدر تدخل جواه وتقول له موديفاي ات تو بي 30. طبعا واحد يقول لي هل هنادي على ممبر فانكشن تاني باد سيت اور؟ لا، ده هنا يوزنج دايركتلي يوزنج ذا ريفرنس فاريبل وي كان موديفاي ذا لوكيشن ان ميموري ذا برايفت داتا ممبر، غيره بدون فاليديشن. فبالتالي قيمه البرايفت داتا ممبر داخل الاوبجكت بتاعي تي، قيمه البرايفت داتا ممبر اللي هي الاور هتتغير الى اتش اور ريفرنس، هتغير البرايفت داتا ممبر الى 30 which is not correct. يبقى وانت بتصمم الكلاس بتاعك تايم، لو انت مصمم الكلاس بالطريقه العاديه اللي هي بتحقق الداتا انكابسوليشن، ان كل البرايفت داتا ممبرز كود بي اكسسد اونلي يوزنج ممبر فانكشنز. لكن اذا واحده من الممبر فانكشن رجعت ريفرنس او بوينتر تو برايفت داتا ممبر، دي معناها ان انت كسرت الداتا انكابسوليشن، انت سمحت بباب خلفي للبرايفت داتا ممبرز. فبالتالي فروم اوتسايد، انا دلوقتي خارج الكلاس بتاعي تايم، اقدر ادخل جوه البرايفت داتا ممبر واغير زي ما انا عايز. انذر اكزامبل هير، لاحظ عملنا موديفيكيشن ونادينا على الباد سيت اور في نفس الوقت، اللي هو تي دوت باد سيت اور نادينا عليها حطيناها ب 12، وبعدين بعد ما عملنا اسايمنت ليه؟ لان على الشمال هنا استخدم كي ال فاليو كليفت هاند سايد. ليه؟ لانه بيعتبر بيرجع لي ريفرنس للاور برايفت داتا ممبر. الريفرنس ده دي معناها روح للبرايفت داتا ممبر يوزنج انذر اور ريفرنس نيم اند موديفاي ات تو بي 74 اجين which is not correct. ده الاوتبوت بتاع البرنامج بتاعي زي ما انتم شايفين، نادى على باد سيت اور فروم ذا ممبر فانكشن اتسلف اند فاليديت ذا اور تو بي 20. طبعا عمل فاليديشن وقبل قيمه الاور تكون 20، لكن في نفس الوقت رجع لي ريفرنس. الريفرنس ده من خلاله غيرنا قيمه الاور بقت 30
and accepted, which is not correct, رغم ان هي غير صحيحة accepted. ومرة تانية طبعا نادى على تي باد ست اور مرة تانية واستخدمها ك left hand side in the assignment to modify again for the second time to be 74, which is also invalid. The second topic عندنا دلوقتي اللي هو object assignment. If we have two objects of some class, could we assign one object to another one? Yes. How can the object be assigned to another one? في الحقيقة ان هو بيعمل في الassignment بيعمل member wise assignment or copy assignment. All data members on the right hand side object will be copied to the data members in the left hand side object. والحقيقة ان الاسايمنت هنا بيتم من خلال member function created automatically by the compiler called copy constructor. الكومبايلر دايما بيعمل function بيسموها copy constructor, دايما بيعمل default one but you can modify, you can create your custom one. بتعمل assignment اللي هو بتاخد كل member function by default, طبعا هتاخد كل data member وتعمل منه assignment to the member function on the second object. هنا في example بيوضح لنا الـ object assignment رغم ان هو عملية سهلة لكن برضو for clarification. تعالوا نشوف الـ example البسيط ده. We have a class called date with the month, day and year private data members, وعنده constructor date constructor زي ما انتم شايفين with default values. By default we have I think the month first, month, day and year. Months by default is 1, day by default is also 1, and year by default is 2000. زي ما شايفين الكونستراكتور هنا الديفولت بيسمح لنا ان انا نادي على الكونستراكتور ده with no arguments هيحط الديفولت, with 1 argument هيحط الاول, with 2 arguments هيحط الاول والثاني, with 3 arguments هيعمل modification للثلاثة. And we have another method member function called print to print out the date, month, day and year. وده الامبلمنتيشن الخاصة بالكلاس بتاع اللي هو شفناه من شوية date.h اللي هو header file date. ده الامبلمنتيشن موجود في كلاس طبعا فايل تاني سواء date.cpp زي ما انتم شايفين constructor. And here is the print function which print month, then day, then year. لاحظ كده if we use this class in our application, في أي application ما عندي أقدر طبعا أعمل object من الكلاس date. السطر ده عمل object يسميه date 1 with values 7/4/2004 يعني شهر 7 يوم 4 سنة 2004. طبعا زي ما انتم شايفين استخدمها 3 arguments. Another object is date 2. يبقى date 2 خلي بالكم هنا نادى على constructor with no argument. لما عمل object المرة الثانية ما ناداش على constructor with 3 arguments, لا نادى على constructor with no argument اللي هو هيحط بقى في month 1 وفي day 1 وفي year 2000. يبقى معناها date 2 now has a value 1/1/2000 سنة 2000. طيب تعالوا كده نشوف هنا الassignment اللي تم. لاحظ كده هو عمل طبعا print out للtwo objects قبل ما يعمل assignment. بعد كده عمل assignment date 1 اعمل له assign جوه date 2. ايه اللي هيحصل؟ هنا بقى في member wise assignment هيتم ان كل member data member موجود في date 1 هيتحط كvalue في date member اللي موجود في date 2. يعني المانث هيتحط للمانث, الدي اللي موجود جوه ديت 1 هيتحط جوه الديت اللي موجود هنا اللي هو 1, السنة الير اللي موجود هنا اللي هو سنة 2004 هتتحط كفاليو للسنة اللي هنا اللي هي سنة 2000. هيبقى الديت 2 هيبقى في نفس القيم اللي موجود فيها ديت 1. لو عمل برنت اوت زي ما انتم شايفين الاوتبوت بالنسبة لي هيبقى the two objects after assignment, the two objects ديت 2 will also includes 7 month, 4 day and year is 2004. يبقى الديفولت ممبر وايز اسايمنت بياخد كل داتا ممبر في الاوبجكت اللي على اليمين يحطه كفاليو داخل الاوبجكت اللي موجود في الناحيه الشمال. وهنا ممتاز جدا الا في حاله واحده بس, لما يكون في دايناميك ميموري الوكيشن كداتا ممبر داخل الاوبجكت. يعني لما يكون جوه الاوبجكت داتا ممبر مش في البيانات نفسها, لا في بوينتر للبيانات, بوينت تو ذا لوكيشن ان ميموري. فهنا هيعمل كوبي لمين؟ هيروح للوكيشن يعمل كوبي للداتا اللي هو بيشيلها؟ لا, بيعمل كوبي للادرس بس. يبقى such problems when the object contain pointer to dynamic memory allocation دي بروبلم موجوده لما يكون بيعمل member wise assignment, ودي ممكن تتحل لكن طبعا مش موضوعنا. It will be discussed in chapter 10.
A third topic we have in this lecture, constant objects and constant member functions. When we have object of some classes, and when we have a class called time, for example, and we would like to create an object. For example, we need to create an object called noon of the class time. What is the hours? What is the constructor here? Calling the constructor with hour 12 and 0 minutes 0 seconds. لأن طبعا وقت المساء دايما بيكون الساعة 12. طيب such object could not be modifiable. يعني دايما وقت المساء ما بيتغيرش. فيفضل لما نيجي نعمل object بالشكل ده the object should be modified should be defined as constant object. Constant object يعني ايه؟ يعني object cannot be modified. ده طبعا بيتم من خلال constant keyword. يبقى تعريف للنون object كأنه constant دي معناها it is a constant object of a class time. دي معناها data in this object cannot be modified. الكمبايلر أثناء compilation أي محاولة لتغيير الأوبجكت ده بأن أنت تنادي على أي member function بتحاول تعمل modification مش مسموح بيه. علشان كده الكمبايلر هيمنع من خلال constant object نون هيمنع أنك أنت تنادي على أي member function إلا إذا كانت الممبر فانكشن دي constant member function. لو الأوبجكت ده حاول ينادي على member function which is not constant الكمبايلر هيمنعه. If we return back to the time class, if we remember here we define the time class, here is the header file. طبعا زي ما انتم شايفين شرحنا الموضوع ده قبل كده بس كان في نقطة ما اتكلمناش عنها ان هو في نهاية الممبر function بنكتب كلمة constant. ده معناه ايه؟ معناه this member function is a constant member function. يعني معناها it is not allowed for this function to modify any data member in the class. Again, get hour, get minute, get seconds. All of them here, as you see, are constant member function. Also print universal, print standard. ليه كل واحدة بعملها بعرفها إنها constant؟ معناها إيه الأول إنها constant؟ Constant معناها إيه؟ معناها this member function cannot modify data in the object. Cannot modify the hour, minutes or seconds. And all of them are constant زي ما انت شايف كده. زي ما انت شايفين بعض الـ member functions موجود are not constant without constant keyword. يبقى set time اللي هي بتحاول تغير الـ data اللي جوه، set hour اللي بتحاول تغير الـ hour، set minute اللي بتحاول تغير الـ minute، set second. All of them are non-constant member functions. لكن في مجموعة أخرى من الـ functions اللي هي don't try to modify the data. اللي هي get hour, get minute, get second, print universal, print standard. لاحظ كل واحدة منهم هو عبارة عن constant member function. طيب أنا هنا دلوقتي لو عندي class ال class time عملت منه object زي ما شفنا دلوقتي اسمه noon which is constant. هل أقدر أنادي على أي member function which is not constant؟ No, not allowed. Constant object cannot call non-constant member functions. Only can call the constant member functions. يبقى أنا لو عندي object عرفت إن هو constant دي معناها الأوبجكت ده يقدر ينادي فقط على الميثود أو الفانكشنز اللي هي بنسموها constant member functions فقط لا غير. طب هنا لو كانت ال get hour أنتوا عارفين get hour بتعمل إيه؟ return the hour just return it just read it ما بتعملش modification. لو أنا نسيت وما عرفتش ال member function get hour إن هي constant أقدر أنادي عليها من الـ constant object حتى لو هي ما بتغيرش البيانات؟ No. We cannot call it. يبقى هنا في شرط أساسي for the compiler. To call a member function using a constant object, the member function must be defined as constant. طب تقول لي طب دي حتى ما بتغيرش جوه. أقول لك لا هنا الـ compiler بيشترط إن أنت تعرفها constant member function عشان يقدر ينادي عليها من داخل constant object. يبقى again لاحظ هنا بقى في الـ constant object والـ constant member functions الـ constant object يقدر فقط ينادي على الـ member function فقط إذا كانت constant. لو كانت not defined as constant the constant object cannot call the function. عشان كده تلاحظ إن دايما if the function does not modify the data دايما don't forget to define it as constant. حاول ما تنساش إن أنت دايما لو كانت الـ function ما بتحاولش تغير البيانات فدايما تعرفها ان هي constant. ليه؟ عشان لما تيجي تنادي عليها من constant object ما يحصلش اي مشكلة. خلي بالك انت بتعرف الممبر function انها constant بتحط كلمة const keyword constant in the declaration and also in the implementation
you will add the keyword constant in both of them. في أخطاء معروفة مع الـ constant member function. When you have a member function and you define it as a constant, don't try to modify the data inside this function. لأن أنت لو حاولت تعمل modification للبيانات طبعا data members تعمل modification من خلال الـ constant member function, الكومبايلر هيكتشف الكلام ده وهيقول لك في عندك ايرور اثناء الكومبايل. خطأ تاني, لو انت عندك constant member function وجيت جواها بتنادي على non constant member function, هل الكومبايلر يسمح لك بده؟ ما يقول لك ازاي انت جوه constant member function وبتحاول تنادي على function اخرى ممكن تغير في البيانات, ما ينفعش. Also another compile time error, ده نوع تاني من الخطأ ممكن يحدث وانت بتكتب constant member function. Don't try to call another function which is not constant. جوه الممبر فانكشن constant, just you can call constant member functions. الخطأ التالت طبعا اللي احنا قلناه من شوية, اللي هو لو انت عندك object constant object, you cannot call a member function إذا كانت not constant. ملحوظة مهمة خاصة بالconstant member functions. احنا قلنا داخل الكلاس we can define member functions as constant and some member functions are not constants. لكن what about constructors and destructors? هل الكونستراكتور could be defined as a constant member function؟ ونفس الكلام مع الدستراكتور, هل ينفع اعرف الدستراكتور كانه constant؟ الحقيقه لا ما ينفعش. ليه؟ لان الكونستراكتور والدستراكتور لازم نديهم فرصه ان هم يعملوا modification for the data, طبعا عند بدايه انشاء object او before termination من الميموري, قبل ما يلغيه من الميموري. يبقى again الكومبايلر هيمنعك اي محاوله انك انت تعرف الكونستراكتور او الدستراكتور ان هو constant member function. It will give a compilation error. تعالوا نشوف example يوضح لنا الكونستانت object and the constant member functions الخاصه برضو بالكلاس تايم اللي احنا شرحناه من قبل كده. لو انا عندي كلاس تايم عايز اعمل منه object اسمه wake up, بيحدد فيه انت بتصحى امتى. طبعا you can initialize with specific data, بتصحى مثلا الساعه 6 45 دقيقه و 0 seconds, ده الأوبجكت ويك أب. طبعا الأوبجكت ده منطقيا إن هو يكون إيه؟ كونستانت أوبجكت ولا نون كونستانت أوبجكت؟ أنا ممكن النهارده أصحى 7 إلا ربع لكن بكرة أصحى 8, ولو في كورونا ممكن تصحى الساعة 12. يبقى it is not, it should not be constant object. لكن what about the object noon اللي إحنا قلنا عليه من شوية؟ الأوبجكت noon معروف ما بيتغيرش. So object noon اللي هو الساعة 12 من كل يوم ده المفروض ما يتغيرش. It should be a constant object. يبقى لاحظ منطقيا هنا اعطيك حاجه سيمانتيكالي ليها معنى. We can create from the class we can create two object, one is non constant and noon which is constant object. ايه الفرق ما بين الاثنين؟ الاولاني we can call all member functions. من الويك اب اقدر انادي على اي member function سواء كان constant او غير constant. انما النون هنا just we can call the member functions that are constant فقط. ما اقدرش انادي على اي member function تقدر تعمل تقدر انها تغير البيانات, يعني non constant member function. علشان كده اي محاوله من النون ان هي تنادي على member function which is not constant, حتى على فكره لو كان ما بيغيرش, لكن لو ما فيش فيها كلمه constant انت عارف, اي محاوله ان هي تنادي على member function which is not defined as constant, لاحظ بالباك جراوند الاصفر ده معناه هيبقى compilation error. هنا الكومبايلر هيعترض على السطر ده, هيقول لك هنا you are trying to call the member function set hour which is not constant from a constant object. Again here you are calling print standard. Print standard لو كانت هي متعرفه constant مفيش فيها مشكله, لو كانت متعرفه as non constant حتى لو هي ما بتغيرش, حتى لو نسي بس ان هو يكتب كلمه constant وجوه ما بيغيرش فيها, ساعتها هيقول لك هنا في compilation time error برضه. يبقى خلي بالك على افتراض ان انا نسيت في البرنت ستاندرد, نسيت ان انا اعرفها ان هي كونستانت. واحد يقول لي طيب ما هي ما بتغيرش دي بتطبع بس, اقول لك لا لازم تكون متعرفه ان هي كونستانت ممبر فانكشن عشان اقدر انادي عليها من الكونستانت اوبجكت. اذروايز الكومبايلر هيديني ايرور زي ما انتم شايفين. الكومبايلر هنا بيديني خطأين طبعا على افتراض ان البرنت فانكشن از نوت ديفايند از كونستانت. طبعا هنا ده الايرور اللي موجود عندنا اهو, تو ايرورز دي معناها شايفين المعنى بتاعها. You are trying to call from a constant object and a constant member function. A fourth topic today inshallah we'll talk about composition or called aggregation. موضوع مهم جدا وبيحصل جدا دايما معايا بنحتاجه,
ان انا جوه الكلاس بتاعي احتاج اعرف as a data member object of another class. فدلوقتي اصبح هيبقى عندنا دلوقتي two classes، اللي هو الكلاس اللي بيحوي والكلاس اللي موجود كديتا ممبر اللي انا مستخدمه كاوبجكت. العلاقه ما بينهم بتبقى اسمها علاقه كومبوزيشن، او بيسموها علاقه هاز ا ريليشن شيب. هاز ا ريليشن شيب علاقه ما بين تو كلاسز، الكلاسز يبقى داخلهم از ا ديتا ممبر اوبجكت اوف انذر كلاس. على سبيل المثال، مثلا لو عندنا كلاس الارم كلوك، ممكن جواه اعرف ديتا ممبر اوبجكت اوف كلاس تايم. يبقى جوه الكلاس الارم كلوك انا عرفت كديتا ممبر، ها، كبروبرتي اللي هو التايم اوف ذا الارم اللي هو اوبجكت اوف كلاس تايم. يبقى دي معناها العلاقه ما بين الكلاس تايم والكلاس الارم كلوك علاقه بيسموها كومبوزيشن، علاقه هاز ا ريليشن شيب. الارم كلوك هاز ان اوبجكت اوف تايم، هاز ان اوبجكت اوف تايم. يبقى علاقه هاز ا ريليشن شيب ما بين التو كلاسز الارم كلوك والكلاس تايم علاقه كومبوزيشن، ان الكلاس ده يحوي اوبجكت از ا داتا ممبر اوف ذيس وان. يبقى الكومبوزيشن دي حاجه معروفه عندنا في كل الابلكيشنز. يعني مثلا a class student and a class string, so each student has a name, so the relationship between the class student and the class string has a relationship, علاقة composition. نفس الكلام لو انا عندي car و door, each car has a door for example. يبقى العلاقة ما بين ال class car وال class door علاقة composition، علاقة has a relationship. لما تشوفين لما انطقها حتى بقول كلمة has a في داخل الـ statement بتاعتي، a car has a door, a student has a name and so on. Another example of composition or has a relationship between employee and date. انتوا عارفين ان كل موظف عنده birthday وكل موظف عنده hiring date. Hiring date يعني ايه؟ اللي هو التاريخ اللي اتعين فيه في الوظيفة. Birthday اللي هو طبعا او birthday اللي هو تاريخ الميلاد بتاعه. يبقى العلاقة ما بين كل object من اللي قلتهم دلوقتي سواء كان ال birthday أو ال hiring day. So each object of them is included exist as an object as a data member of the class employee. عشان كده العلاقة ما بين ال date وما بين ال employee علاقة composition، علاقة has a relationship. كل موظف has a birthday، each employee has a hiring date. تعالوا نشوف كده الكود اللي بيعمل الموضوع ده. طبعا ما عندناش حاجه جديده خالص، كل الحكايه ان انت بس هيبقى عندك تو كلاسز، هتعرف الكلاس الاولاني بنفس الطريقه ان سيبريت فايلز، الكلاس الثاني هيتعرف بنفس الطريقه برضو ان تو سيبريت فايلز. في الكلاس الثاني اللي هو الامبلوي هنعمل هنستخدم الكلاس الاول از ا داتا ممبر از ان اوبجكت انسايد ذا كلاس. لاحظ كده الكلاس الاولاني اللي هو اسمه ديت يعني فيري سمبل، وي ديسكاست بيفور month, day and year, and we have constructor, destructor and print out. To print out لاحظ كده ما ننساش print، ما دام مش هتغير بنعرفها constant. ده الكلاس الاول اللي هو date، ده طبعا الهيدر فايل اوف ذا كلاس. And the implementation in this one، لاحظ ما فيش في اي جديد. A third file header file for the class employee. لاحظ بقى في الكلاس employee we have how many objects, how many data members in a four data members. لاحظ كل واحد فيهم مش عباره عن built in type integer و double و float والحاجات دي، لا، كل data member دلوقتي لاحظ هو عباره عن object of another class. يعني first name is an object of a string, last name object of a string, birth date object of date, higher date object of date. يبقى تلاحظ العلاقه من الكلاس employee وكل من الكلاس string و date علاقه composition. Each employee has a name or first name and has a last name. Each employee has a birth date. Each employee has a higher date. عشان كده العلاقة ما بين ال employee class وال string أو ال date class علاقة composition، علاقة has a relationship. طبعا ده ال header file الخاصة بال class employee. زي ما انت شايف ال objects are declared in the order first name, last name, birth date and higher date. في الكونستراكتور اقدر اعملهم initialization، اقدر اغير الترتيب، بس خلي بالكم الكونستراكتورز بتاع كل واحد فيهم بيتنادى عليها بالدور اللي متعرف فيه مش بالدور اللي هو بيتنادي عليها في الانيشيلايزر. يعني if you look here at the initializer of the constructor
زي ما انتم شايفين الانيشاليزر بينادي على الفيرست نيم، بينادي على constructor of the first name, constructor of the last name, birth date and the higher date. حتى لو الليست ده الاوردر بتاعها مختلف، لا هو يتنادى بنفس الاوردر اللي موجود حسب الديكلاريشن، مش على حسب الانيشاليزيشن هنا ان زي انيشاليز الليست. وده ابلكيشن بيوضح لنا ازاي نستخدم نعمل اوبجكت من الكلاس امبلوي، in which we have four objects, two string objects and two date objects. كمان بيوضح لنا لو انت ركزت في الاوتبوت هيعلمك امتى الكونستراكتورز الخاصة بالاوبجكت دي are called. It is very simple and I will not discuss it. You can implement it yourself. الكومنت الوحيد اللي عايزين نأكد عليه ان احنا لما نيجي نعمل الكونستراكتور الخاص بالاوبجكت الكلاس امبلوي، خلي بالك لازم تعمل initialization، تنادي على constructors اللي بتعمل initialization لكل الاوبجكت اللي موجود داخل الكلاس امبلوي. يعني we have four objects, we call four constructors for each object. طب لو انا ما عملتش initialize لسه ده، default constructor for each object will be called. default constructor ده اللي هو a constructor created automatically by the compiler with no argument with no body، يعني فاضي. لو انت ما عملتش هنا initialization ناديت على constructors اللي انت عايزها الخاصة بالأوبجكت اللي موجود، ما هو علاقة has a relationship، الـ employee has different objects، each one must be initialized in the initializer list. لو انت ما عملتش كده هو automatically ينادي على الكونستراكتور بتاع كل object استخدم داخل الكلاس employee. الـ fifth topic عندنا النهاردة اللي هو الـ friend function and the friend classes which will be covered in section 12. لاحظ كده section 12 هيغطي موضوع مهم عندنا، friend functions and friend classes. طبعا الفريندشيب هنا في سي بلس بلس مختلف عن الفريندشيب عندنا. الفريندشيب عندنا ممكن تلاقي واحد رخم يجي يروح قاعد جنبك ويقول لك اي ام يور فريند، ده طبعا مش مسموح بيه في السي بلس بلس، لان الفريندشيب في سي بلس بلس از جرانتد. لو انا كلاس عايز ادي جرانت لفريندشيب انا اللي هديها، مش هتتفرض عليا. اقدر ادي جرانت ده لمين؟ لاي فانكشن اخرى، يبقى ساعتها الفانكشن هيصبح فريند تو ذا كلاس، وانا الكلاس برضو اقدر ادي فريندشيب لكلاس اخر، يبقى ساعتها كل الممبر فانكشنز بتاع الكلاس الاخر هتكون فريندز اوف ذا كلاس. طب ايه ميزه ان الكلاس يمنح او جرانت الفانكشن فريندشيب او يمنح كلاس اخر فريندشيب؟ طبعا لو الفانكشن نوت ا ممبر فانكشن اوف ا كلاس، لانه انتوا عارفين لو هي ممبر فانكشن ات كود اكسس data members سواء كان private او protected او public. لكن if it is not a member function، لو عندي function which is not a member function of a class، دي معناها الفانكشن دي cannot access the non-public data members. لو هي non-member function ما تقدرش تروح للnon-public data اللي هي ال protected وال a وال private. طب لو انا منحتها بقى، لو الكلاس منحها friendship، يبقى دي معناها ال friend function which is not a member function has the capabilities of accessing public and non-public data members اللي هو public والprivate والايه والprotected. حتى طبعا برضو ممكن الكلاس يمنح friendship لكلاس اخر، فده معناها الكلاس الاخر ده كل member functions اللي فيه اصبحت خدت permissions اللي هي could access the public and non-public member function. لو الكلاس كله خد grant friendship، دي معناها كل الممبر فانكشنز اصبحت فريند فانكشن فور ذا كلاس. طيب ازاي الكلاس يدي جرانت للنون ممبر فانكشن انها تكون فريند، او ازاي الكلاس يدي جرانت للانذر كلاس انه هو يكون فريند؟ فيري سمبل يوزنج كيورد فريند. طبعا ان ذا فيرست كيس، لو انا عندي كلاس عايز ادي جرانت الفانكشن انها تكون فريند، ان ذا كلاس يو كان فيري سمبلي ديكلير ذا فانكشن يوزنج كيورد فريند as a friend function. also لو انا في جوه كلاس اسمه كلاس 1 عايز ادي جوه الكلاس 1 ده grant لكلاس 2 انه يكون كل member functions الخاصه بيه، يعني معناها هدي grant للكلاس كله ان هو يكون friend للكلاس 1. يبقى now if you would like to give a grant from class 1 give a grant to class 2 to be a friend of class 1، نعمل ايه؟ in the definition of class 1 دي في الجمله اللي انت شايفها دي using keyword friend، now the grant is given to the class 2 to be a friend of class 1. طبعا friendship is granted. الفريندشيب is not symmetric.
and الفريندشيب از نوت ترانزيتيف. دي معناها ايه؟ طبعا الفريندشيب از جرانتد عرفناها دلوقتي. It is not taken, not enforced. ما ينفعش حد يجي يرخم على حد يقول له I am friend. لا، لازم الكلاس يدي هو الجرانت، جرانت يدي جرانت بان الفانكشن دي تكون friend او الكلاس ده يكون friendly، وده لازم يتم explicitly صراحة داخل الكلاس. الفريندشيب از نوت سيمتريك، يعني معناها لو A is a friend of B، دي مش معناها ان ال B is a friend of A. Also friendship is not transitive، يعني انا لو A gets a grant to be a friend of B وال B خد grant ان هو يكون friend of C، دي مش معناها ال E هيبقى grant of C. صاحب صاحبي مش لازم يكون صاحبي. هنا في C++ الفريندشيب is not transitive. We have an example here to discuss how can we give a friendship to a function. زي ما شايفين طبعا هنا في الاكزامبل حط كل حاجة مع بعض، الهيدر فايل مع الامبلمنتيشن مع الابليكيشن، وده طبعا زي ما قلنا not recommended. دايما اي كلاس لما نيجي نعرفه in two separate files، header and implementation file. لكن احنا بس عشان نوضح، زي ما شايفين if we have a file a class called count، عندي class called count with private data member، زي ما شايفين it has a private data member X. الكلاس كاونت ده عنده برايفت داتا ممبر اسمها ايه؟ اسمها X، وعنده طبعا مجموعه من الممبر فانكشنز اللي هو برنت اند ذا كونستراكتور. داخل طبعا زي ما انتم شايفين داخل الكلاس كاونت وي ديكلير ذا فانكشن سيت اكس. سيت اكس هنا بقى واحد يقول لي ده المفروض تكون جوه، لا هنا انا حاططها كانها نون ممبر فانكشن. سيت اكس از نوت ا ممبر فانكشن. لو كانت ممبر فانكشن يبقى الموضوع ملوش لازمه، انا مش محتاج ادي جرانت، لان هو اوريدي لو كانت ممبر فانكشن اوريدي كان اكسس ذا داتا ممبرز اوف ذا كلاس، يقدر يروح للاكس بمنتهى السهوله لو هو داتا ممبر، لو هو ممبر فانكشن سوري. لكن اف سيت اكس از نوت ا ممبر فانكشن وي كان جيف ات ا جرانت تو بي ا فريندشيب تو بي ا فريند اوف ذا كلاس كاونت. لاحظ اعطينا جرانت ازاي؟ يوزنج كيورد فريند، وده طبعا ديكلاريشن الخاصه بالميثود بتاعتي اللي هي الفانكشن سيت اكس، تستلم two arguments reference to object of reference object of count and integer number اللي هو بيمثل ال x value اللي انا احتاج اغيرها. يبقى لاحظ كده here we have a class in which we declare an member function set x declare it a as a friend of the class count. يبقى هنا ال class count عطى grant للنون ممبر function للفانكشن الخارجيه اللي اسمها set x، هتطلع جرانت انها تكون فريند ليها. طبعا زي ما انتم شايفين بقى هنا الفانكشن دي هتستلم اوبجكت او ريفرنس للكاونت جوه زي ما انتم شايفين سي دوت اكس. هل انا دلوقتي لو شلت الفريند شيب، لو السيت اكس از نوت ا ممبر فانكشن اند از نوت ا فريند، هل ينفع اقول الكلام ده؟ لا، ده هيبقى يديني ايرور. لكن لانها فريند قدرت من الهاندل سي اللي هي الاوبجكت نيم او ريفرنس فاريبل C dot dot، يعني رحت للبرايفت داتا ممبر حطيت الفاليو اللي انا استلمتها. زي ما انتم شايفين هنا ده حصل او ده صح، لان السيت اكس granted to be a friend of the class count. تعالوا بقى كده نشوف بعد الجرانت ده ما حصل. لو انا عملت جوه اي ابلكيشن عملت اوبجكت من الكلاس كاونت سميته كاونتر، طبعا initialize count x by 0. لو عملت برنت اوت دلوقتي هيطبع لي الاكس جوه الكاونتر دلوقتي اوبجكت هذا فاليو 0. لو ناديت بقى على النون ممبر فانكشن اكس الخاص اعطيته تو ارجمنتس، الارجمنت الاولاني اللي هو الاوبجكت اللي هو من خلاله يقدر يدخل الست اكس، دلوقتي عندها بريفليج انها تدخل جوه اوبجكت من الكلاس كاونت، اي اوبجكت ليه تقدر تدخل على الداتا ممبرز اللي فيه نون بابليك داتا ممبرز، عندها بريفليج انها تعمل كده لانها فريند اوف كلاس كاونت اللي هو استلمت منه الاوبجكت ده، وهتديله قيمه 8 8. لاحظ كده ايه اللي هيحصل هناك، الست اكس هتدخل على البرايفت داتا ممبر، عندها امكانيه انها تدخل لانها فريند، وتغير الاكس تكون 8. عشان كده لو عملت برنت بعد كده هيطبع القيمه كام؟ 8. طب لاحظ لو انت عملت نفذت البرنامج ده وشلت الفريند شيب، لو شلت الجرانت اللي الكاونت عطاه للست اكس، هتلاحظ ان هيحصل ايرور في السطر اللي هو موجود عندنا which try to modify the value of x، اللي هو هتلاحظ في ايرور حصل هنا اللي هو when the data members private data member x tried to be modified from the non member function x set x if it is not a friend.
طبعا الفريند شيب ممكن granted لديفرنت فانكشن with the same name اللي هو overloaded functions. لو انا عندي اكتر من فانكشن overloaded function with the same name different طبعا arguments، اقدر ادي كل واحد فيهم فريند شيب بصوره طبيعيه ما فيش فيها اي مشكله. النقطه الثانيه، لما كلاس كاونت حب يعمل جرانت، يدي جرانت لاي فانكشن او اي كلاس ان هو يكون فريند. امتى ده حصل او فين حصل؟ زي ما انتم شايفين ده دايما بيتم before the public and the private parts. قبل ما يبدا يعرف البابليك او البرايفتس بيدي الجرانت للفريند شيب هنا، سواء كان فانكشن او كلاس كامل. طبعا هل ده معناه ان احنا ما نقدرش ندي الجرانت ده في اي مكان تاني؟ لا ممكن، لكن it is recommended to do it before public or private or protected part in our class. The fifth topic in the literature talk about this pointer. This pointer allows the object to access its own address. يبقى again this pointer بيسمح للأوبجكت إن هو يروح للأدرس الخاص بالأوبجكت نفسه. It is not part of the object. يعني لما نيجي نقول size of مع الأوبريتور size of لما يشتغل مع this مش بيديني مساحة الأوبجكت نفسه، لا. It works with the as a pointer. It is pointer to an object. Inside أي member function which is not static. وهنعرف يعني إيه non-static member functions إن شاء الله في نهاية الليكتشر. لكن داخل أي non-static member function we can use this pointer to access the data members of the object. Again we can access the object data members using this pointer. تعالوا نوضح this pointer مع example بسيط. تخيلوا كده إن أنا عندي time class. Do you remember it? We have a member function called setHour which receive an argument a value integer value hour and modify it. Modify using this value we can modify the private data member hour in our class time. لو تفتكر class time عنده data member private data member اسمه hour. لاحظ كده member function هنا اسمها set hour. بتعمل ايه؟ بتستلم رقم، بتغير ال private data member بيبقى بنفس الرقم اللي استلمته. لاحظ هنا declaration بتاع الفورمال بارامتر، معرف الفورمال بارامتر ان هو argument هنا متعرف اسمه ايه؟ اسمه hour. private data member هناك اسمه ايه؟ اسمه hour. طب هنا دلوقتي لما يجي اقول كلمة hour اقصد بيها الارجمنت الرقم اللي استلمته ولا اقصد بيها البرايفت داتا ممبر الخاص بالكلاس تايم؟ في الحقيقه لما اقول كلمه اور معناها اللي هو الفورمال بارامتر. ليه؟ لان انا دلوقتي السكوب داخل، وانا داخل السكوب بتاع الفانكشن انا هنا لوكال فاريبل، انا هتعامل مع الاور اللي هو اللي جوه. طب انت لو داخل الممبر فانكشن سيت اور عايز تروح للبرايفت داتا ممبر اللي هي الاور، نعمل ايه؟ ما ينفعش اكتب اور بس، لازم اقول ذس طبعا hour. طبعا لان this pointer زي ما انتم شايفين عشان اعمل accessing للداتا ممبر اللي جواه the object. This دي معناها object of the current time class. يبقى دي معناها انا عايز اروح للداتا ممبر الخاص بالobject of the class time. اقولها معناها ازاي؟ this arrow طبعا not dot لان ده pointer. arrow hour دي معناها the hour of our class. object hour of our class our private data member. the hour of it. Will be modified using this hour. يبقى هنا hour دي معناها اللي هو الفورمال بارامتر، انما this arrow hour دي معناها ايه؟ معناها the hour private data member of our class object. I think this is a mistake. اعتقد ان دي equal not plus. دي معناها حط ال hour دي حطها كقيمه جوه ال private data member hour، فاعتقد هنا في ساوي يعني assignment statement. So we should modify the plus here by equal. لكن بغض النظر عن التفاصيل هنا ما يهمناش، ان كل حكايه ان انا this pointer is used to access the private data member of a class. يعني وده بيمنعني من ان انا يحصل لخبطه لما يكون عندي الارجمنت بتاعتي ليها نفس اسماء البرايفت داتا ممبرز. فهنا عشان ما يحصلش اي confusion فانت عندك two hours دلوقتي، واحد خاص بالكلاس وواحد خاص بالارجمنت local variable. فطبعا عشان تشيل اي واحد فيهم الخاص بالكلاس الاوبجكت كلاس اللي هو هتستخدم معاه الاوبجكت بوينتر this pointer. We have here another example, a simple example to discuss how can we use this pointer. زي ما انتم شايفين عندنا كلاس اسمه تيست. الكلاس تيست عنده برايفت داتا ممبر اسمه اكس، وعنده تو ممبر فانكشن، واحد اسمه الكونستراكتور اللي هو تيست، وفانكشن كونستانت فانكشن اسمه ايه؟ برنت. لاحظ كده الامبلمنتيشن هنا في الكلاس بتاعي ده البرنت فانكشن. لاحظ انا اقدر جوه البرنت فانكشن اقدر اروح للبرايفت داتا ممبر باكتر من طريقه. طبعا لان انا هنا دلوقتي
ممبر فانكشن اقدر اروح للديتا ممبر بمنتهى السهوله عن طريق اقول له اكس، مفيش اكس تانية غيرها، او اقدر اقول له this arrow x، يعني اقدر اروح للديتا ممبر اكس عن طريق this pointer، او طبعا الدي ريفرنس اوبريتور asterisk this dot x. دي ثلاث طرق اروح بيهم للاكس برايفت داتا ممبر. طبعا هنا بقى this بيبان اكتر امتى؟ لما يكون البرنت دي فيها argument مسمينها اكس، هنا ساعتها بقى هنا هضطر، مش هيبقى عندي اختيارات هنا تستخدم اي واحد في ثلاثة، لا لازم عشان اروح للبرايفت داتا ممبر لازم اقول له this object this pointer. If you try to create a main function and create an object of this test class، لاحظ كده لو انت عملت object وعملت له print، لاحظ البرنت هتطبع الاكس طبعا اللي هي هنا 12، هتطبع باكتر من طريقة using x او using this arrow x او using asterisk dot x. خلي بالك من الاقواس هنا compulsory، يعني مطلوبة لازم تكون موجودة عشان استخدم الدي ريفرنس اوبريتور، لازم احط اقواس وبعدين اقول دوت. الاوتبوت بتاعي زي ما انتم شايفين هيطلع كل واحدة منهم هتطلع هتعمل accessing للبرايفت داتا ممبر x وهتحط 12، يعني دي معناها the three statements are equivalents، يعني التلاتة دول الثري statements دول كل واحدة فيهم زي التانية، بتعمل نفس اللي بتعمله التانية. A third example here بيوضح لنا ازاي نستعمل this pointer to enable cascading member function calls، وده موضوع طبعا من مميزات this pointer، ان انا اقدر استخدمه داخل اي member function عشان ارجع اعمل cascading for the member function calls. طبعا ده هيبان من الاكزامبل اللي هنشوفه دلوقتي. تعالوا كده نشوف الكلاس تايم اللي احنا عارفينه. الممبر فانكشنز دلوقتي اللي هو سيت تايم وسيت اور وسيت مينيت وسيت سكندز، هنغير شكلهم شويه، نعمل موديفيكيشن فيهم بحيث ان كل واحده فيهم هترجع ريفرنس، ترجع ريفرنس تو ان اوبجكت اوف ذا سيم كلاس. يعني سيت تايم ات ذا اند اقدر منها اعمل كول لسيت تايم مره ثانيه، ومنها اقدر اعمل كول لست اور، او اقدر اعمل منها كول لست مينت او الست سكند. يبقى مره تانية الكلاس تايم بتاعي هغير مجموعه الممبر فانكشنز اللي هي ست تايم ست اور ست مينت ست سكند، واسيب بقى الفانكشنز زي ما هي. جوه كل واحده من الفانكشن ست اللي قدامنا دي الاربعه هنعمل موديفيكيشن، هنزود بس at the end of the function at the end of each function I will return asterisk to this asterisk this عشان ترجع object of the class time. تعالوا نشوف كده الامبلمنتيشن عندي ايه اللي هيتغير الجديد. طبعا just هغير زي ما قلت في الممبر فانكشنز اللي هي بتبدا بست at the end of each one، لاحظ هرجع return asterisk this، دي معناها return the object of the class time the same object we are working with. لاحظ كده جوه set hour نفس الكلام، بعد ما تعمل validation وتغير ال hour يعمل return asterisk this. Also set minute and set second at the end of each one I will return asterisk this. طب ايه الجديد هنا بقى؟ ايه الجديد في الفيرجنز بتاع كل set member function؟ هنشوف دلوقتي لما نيجي نستعمل object ونادي على كل function من function دي اللي هي set. طبعا قبل ما نكمل خلي بالك الجيت اور زي ما هي والجيت مينت زي ما هي والجيت سكندز كل الممبر فانكشن زي ما هي، انا غيرت بس في الايه في السيت ميثودز او السيت ممبر فانكشنز. لاحظ كده في الابلكيشن بتاعي لما اجي اعمل اوبجكت من الكلاس تايم سميته تي وانادي على سيت اور او انادي على سيت مينت او انادي على سيت سكند، كل واحده منهم بعد ما انادي عليها بترجع لي اوبجكت من خلاله، اقدر انادي على اي ممبر فانكشن اخرى من خلال الدوت. لاحظ دوت again، يبقى هنا ناديت على set hour غيرت ال hour ل 18 وبعدين dot منه من الاوبجكت اللي رجع لي asterisk this. لو ما عملتش return asterisk this ما اقدرش اعمل الكاسكيدنج ده، اقدر استمر بالشكل ده كده. اقول له dot منه نادي على set minute، يعني جواه غير minutes، يعني ناديت على الفانكشن زي ما انتم شايفين 3 different functions in one line، ده بيسموه cascading member functions. يعني الممبر فانكشن الاولى جابت لي الاوبجكت اللي منه هنادي على الممبر فانكشن الثانيه، اللي هترجع لي اوبجكت اللي منه هنادي على الممبر فانكشن الثالثه، وهكذا هفضل استمر زي ما انا عايز. يبقى الدوت هنا از يوزد بيكوز اتش ممبر فانكشن سيت ريتيرن استرسك ذس، ات مينز ريتيرن اوبجكت اوف ذا كلاس فروم ذس اوبجكت وي كان كول انذر ممبر فانكشن اند سو اون. ذا لاست توبيك وي هاف ان ذس ليكتشر توك اباوت ستاتيك، فيري امبورتنت.
يعني static member طبعا static data member أو static member function. الفانكشن جوه الكلاس أقدر أعرفها إنها static، وأيضا الممبر الممبر data member داخل الكلاس أقدر أعرفه إن هو static. طب يعني إيه static؟ سواء كان بقى data member أو static member function. static معناها the member أو the function is shared by all objects. يبقى لما يكون عندي data member داخل الكلاس، أنا متفق معاك قبل كده إن لما أجي أعمل منه object كل object أعمله بيبقى عنده اللوكيشن بتاعته، الكوبي بتاعته في الميموري، مجموعة الممبرز دي كوبي فيها. لكن لو كانت الممبر متعرف إن هي static معناها I will have only one location in memory from this data member and all objects will share it، كلهم بيتشاركوا فيها. دي معناها إن أي object هيغير في المكان ده الأوبجكت التانية هتشوف كل التغييرات دي. يبقى مكان واحد هيشتغل مع كل الأوبجكتس اللي هتتعمل من الكلاس الواحد. عشان كده بيسموا الداتا ميمبر ستاتيك داتا ميمبر. ستاتيك معناها ايه ستاتيك؟ معناها شيرد باي اول أوبجكتس. في ناس بيسموه داتا ميمبر ستاتيك معناها اتس كلاس ليفل داتا ميمبر. كلاس ليفل يعني ايه؟ يعني وي كان اكسس ذيس داتا ميمبر يوزنج ذا كلاس نيم. انتوا طبعا عارفين ان انا لو عندي كلاس وجواه داتا ميمبر، هل اقدر اكتب اعمل ها من جوه الكلاس اقدر اروح للديتا ميمبر كستيتمنت؟ لا ما ينفعش، لازم اعمل اوبجكت ومن الاوبجكت اروح للديتا ميمبر عن طريق ان انا نادي على ميمبر فانكشن، واذا كانت بابليك اقدر انادي مباشره لكن من خلال اوبجكت. انما ويز ستاتيك داتا ميمبر وي كان اكسس ذا داتا ميمبر يوزنج ذا كلاس نيم، يوزنج ذا كلاس نيم. عشان كده الداتا ميمبر لو كان ستاتيك يبقى هاز كلاس سكوب، يبقى موجود مع الكلاس. اول ما الكلاس نستعمله خلاص بيبقى الداتا ميمبر ده موجود في لوكيشن لوحده، واي اوبجكت بيستعمل اللوكيشن ده. ولازم الداتا ميمبر كل داتا ميمبر ستاتيك must be initialized exactly once، لازم اعمله initialization only once. يعني معناها لازم يبدا هو طبعا كلاس ليفل، وهو بيبدا بيتعامل مع الكلاس يتحط قيمته بايه؟ دايما بيتحط قيمته ديفولت فاليوز. طبعا ديفولت فاليوز هنا بيعتمد على التايب بتاع داتا ميمبر، لو كان نمبر بيبقى زيروز، لو كان كاركترز بيبقى نال كاركتر، لو كان بوينتر بيبقى طبعا نال بوينتر، وهكذا. الاكزامبل اللي قدامنا يكفي ان انت تفهم بيه يعني ايه ستاتيك داتا ميمبر او ستاتيك ميمبر فانكشن. ودايما بنحتاج الستاتيك ميمبر فانكشن في حاجه معروفه جدا، ان احنا لو عايزين نعد داخل الابلكيشن بتاعنا في كام اوبجكت كريتد. يعني مثلا لو انت في الجيم، مثلا الجيم هنا مثلا في اوبجكت بول، مثلا البولز دي could be generated and could be destroyed. لو انت عايز في لحظه معينه عايز تعرف how many balls exist، how many objects، هنا محتاج تعد في كام اوبجكت من الكلاس اتعمل. خلاص، فازاي تعمل الكلام ده؟ using static data members and static member functions. وده الاكزامبل اللي بيوضح لنا. طبعا مع الاوبجكت هنا object of class employee، موظف. تخيل كده معايا ان انا عندي كلاس اسمه امبلوي. الكلاس ده يحتوي على طبعا برايفت داتا ميمبر which is defined as static count. لاحظ هنا الكاونت عبارة عن ايه؟ static unsigned int. unsigned int انا اختصارا هنقول هو عبارة عن integer number count static 1. ايه الجديد عندي بقى لما يكون static؟ ان هو الفاريبل ده اللي هو الكاونت is class level is a service for the class. يعني معناها الفاريبل ده هيبقى موجود في مكان واحد في الميموري، وكل الاوبجكت اللي هيتعمل كل الاوبجكت من الكلاس امبلوي هتستخدم نفس اللوكيشن اللي هو كاونت. طبعا زي ما انتم شايفين عندي هنا فانكشن اسمها جيت كاونت برضو بتعرف ان هي ستاتيك ميمبر فانكشن. يبقى الفانكشن اعرفها ستاتيك ازاي؟ يوزنج كي وورد ستاتيك. يبقى الميمبر فانكشن او الداتا ميمبر عشان اعرفه ستاتيك just using keyword static before the declaration. تعالوا كده نشوف الامبلمنتيشن الخاصه بالكلاس امبلوي. فايل طبعا سكند فايل امبلوي دوت سي بي بي. الفايل الاول كان هيدر فايل في ديكلاريشن. الفايل الثاني اللي هو الامبلمنتيشن فايل زي ما انت شايف بدانا بايه؟ بدانا عملنا initialization للستاتيك كاونت باي فاليو 0. نقدر نبدا طبعا باي قيمه لكن هنا بدانا بفاليو ايه؟ 0. السطر ده معناه ايه؟ معناه initialize static variable with a value 0. لو انت ما بداتهاش هو يبدا بديفولت فاليوز اللي هو هتبقى برضه 0. زي ما انتم شايفين طبعا ده الامبلمنتيشن الخاص بالميثود اللي هو الستاتيك ميثود اسمه ايه؟ جيت كاونت. جيت كاونت بتعمل ايه؟ ريتيرن كاونت، بترجع الكاونت.
يبقى get count is a member function which return the static member function count. طبعا لو هو ما فيش object يتعمل هيبقى count هذا value 0. لاحظ كده بقى عندي مجموعة member functions أخرى. لاحظ كده ال constructor وال destructors. ال destructor عمل إيه؟ كل مرة destructor بيتنادى عليه بيقلل ال count واحد. طب وال constructor كل مرة constructor بيتنادى عليه جواه لاحظ كده جوه ال constructor لاحظ جواه بيعمل إيه؟ increment the count. يبقى هنا دلوقتي لاحظ كده جوه الكلاس بتاع الامبلمنتيشن الكونستراكتور بيزود الكاونت واحد والديستراكتور بيقلل الكاونت واحد. يبقى دي معناها مع كل اوبجكت كريتد الكاونت هيزيد واحد ومع كل اوبجكت ديسترويد الكاونت هيقل واحد. مع كل اوبجكت كريتد الكاونت هيزيد واحد فابتدي اعرف في اوبجكت جديد اتعمل. مع كل اوبجكت ديسترويد هيتلغي قبل ما يلغيه من الميموري مش انا قلت الديستراكتور بيتنفذ بيقلل الكاونت واحد. minus minus count معناها decrement the count value is 1. يبقى again the constructor and the destructor modify the value of count. افتكر بقى الimplementation اللي احنا شفناه من شوية اللي هو for the static value count initialized by 0 and in the constructor increment count by 1 in the destructor decrement count by 1. لاحظ كده بقى لو انا جوه الابليكيشن جوه الابليكيشن عملت ايه؟ لاحظ خلي بالك ناديت على get count ناديته منين؟ من الكلاس نيم. ده ما اقدرش اعمله لو كانت الميثود get count is not static لانها static اقدر انادي خلي بالكم not from the object انا ما عملتش object لسه من الكلاس نيم I can call the static member function yes we can call it. طبعا static member function راح جوه هترجع account هتديني zero. ينفع static member function تحاول تروح تعمل accessing non static data؟ لا ما ينفعش لازم ال static member function جواها يعمل accessing just for static data members. طيب لما اجي اعمل بقى object كمان يعني بعد ما نديت على get count هنا هتطبع 0 هنا بقى عملت two objects واحد employee سوزان والتاني employee روبرت كل واحد منهم عملت object. ال constructor بتاع الاولاني هيزود ال count 1 ال constructor بتاع ال object التاني e2 هيزود ال count 1. خلي بالكم انا شغال مع نفس ال static member function member data اللي هو ال count كل object created هيزود الكاونت واحد. يبقى هنا after this line what is the value of count ال value of count خلي بالك الكاونت عندي memory location واحد بس القيمة فيه بعد second call بعد second object القيمة فيها تبقى 2. لاحظ كده معايا لما اجي هنا اقول له get count اطبع get count هتطبع 2. خلي بالك في نهاية البلوك ده ال 2 object E1 و E2 الاتنين متعرفين جوه بلوك يبقى السكوب بتاعهم البلوك ده اول ما البلوك ده يخلص نهايته ال two objects will be destroyed. Destroyed قبل ما يعملهم destroying هينادي على destructor بتاع E2 بتاع E1 الأول سوري وبعدين هينادي على destructor بتاع E2. طيب لاحظ كده بعد ما ينادي على destructor بتاع كل واحد لما يجي ينادي على get count الكاونت هنا يتبع ايه؟ هيرجع تاني 0. يبقى ال output بتاعنا زي ما انت شايف هنا كده أول مرة هيتبع 0 لسه مفيش objects بعد ما عمل two objects بعد ما انشأنا 2 objects لو قلت له get count طبع 2 لان في 2 objects. بعد ما خرج بره السكوب بتاع ال objects وعمل destroying نادى على destructors لاحظ كده نادينا على get count مره ثانيه طبع 0 مره ثانيه. يبقى تلاحظ في الاكزامبل ده استخدمنا ال static data member count وال static member function get count عشان count عشان نعد how many objects created from the class employee. In our applications, we can count how many objects created of a class. ازاي نعمل الكلام ده؟ ان احنا داخل الكلاس نعرف static data member و static member function تعد في كام object created. وبكده نكون انتهينا من very important chapter 9 from our textbook. شكرا لحسن الاستماع و have a nice time.